Chers amis, quoi de notre d'aujourd'hui? C'est سيف. يا رب تكونوا بخير وبسعادة وبصحة إن شاء الله. اللهم علمنا بما تنفعنا وانفعنا بما علمتنا وبارك لنا في الوقت. إن شاء الله النهارده الزيتون الثانية ثانوي بإذن الله هنشرح حل كافي ووافي. هناخد الجزئية بتاعتنا زائد الحل بتاعها كمان إن شاء الله. السلسلة والمنهج اللي احنا هنمشي عليه كده جرامير في الأول وبعد كده سيتوياسيون وبعد كده كومبريهنشن وبعد كده ميل وسوجي إن شاء الله. فما تقلقش خالص. ما تقلقش، خلي قلبك جامد كده وانشف. ان شاء الله هنكسر الدنيا باذن الله. السلسله دي او الفيديو ده ان شاء الله لو انت ما تعرفش اي حاجه في الفرنساوي فان شاء الله هتكسر الدنيا باذن الله، والموضوع هيكون بالنسبه لك سهل بعون الله بعون الله ان شاء الله. مهم جدا يكون معاك الورقه والقلم بتوعك. كمان قبل ما نبدا دوس لايك سبسكرايب، ده هيساعدنا اكتر على مدى انتوا اهميتكم للحاجات دي مهمه جدا بالنسبه لكم. زائد لما نيجي نعمل فيديوهات الامتحانات اللي احنا هننزلها خلال الاسبوعين الحاجه دي هتكون مناسبه بالنسبه لك. صلى على النبي، يلا بينا. بسم الله. عندنا بتاع فرنش طبعا اللي هو انا، بعد كده سيف الدين اللي هو انا برضه. بعد كده هندخل في جزئيه الجرامير، لا جرامير اللي هو القواعد. حلو جدا. هناخد ايه في القواعد في اول درس؟ هناخد جزئيه لي بريبوزيسيون دو ليو. هناخد حروف الجر الاماكن، يعني القلم ده على ايه؟ القلم ده تحت ايه؟ انا قاعد على ايه؟ اللابتوب قاعد على ايه او محطوط على ايه وهكذا. داكور؟ ده اسمه ايه؟ لي بريبوزيسيون دو ليو. حلو جدا. طب بيقول لنا اولا، خلي بالك بيقول لك اولا لو عملنا كده بيقول لك حرف الجر ياتي بعدها محدد زي ايه مثلا؟ ادوات النكره زي ايه مثلا؟ انا مش فاكر. الان اون وي دي. حلو جدا. بعد كده ادوات المعرفه زي ايه؟ لو لا l'apostrophe ليه. حلو جدا. طب صفات الملكيه l'adjectif possessif زي مثلا mon mami ton tati son ça c'est notre nous votre vous leur. حلو جدا. طب بعد كده بيجي صفات الاشاره اللي هو زي ايه؟ ce cette سي. حلو جدا جدا جدا. عظيم قوي. تعالوا بقى ناخد الجزئيه دي واحنا بنتمرن عليها اكتر واكتر عشان يعني نشوفها كده ونتمعن بيها. بسم الله. عندنا اول كلمه هي امام. يبقى devant. نسمع كده devant. حلو قوي. طب احنا عرفنا devant دي بيجي بعدها ايه؟ حاجه من المحددات زي ايه مثلا؟ le la l'apostrophe il او un او une او des. زي هنا مثلا mon école مدرستي est devant la gare امام المحطه. حلو قوي. فين المحدد؟ لا. حلو جدا. l'école المدرسه est derrière la poste خلف البوسطه. حلو جدا. le club النادي est entre بين la gare et la poste. حلو جدا. الكلمات دي تكتبها في الكشكول بتاعك عشان ما تتلخبطش. الحاجات دي مهمه قوي قوي اللي انت بتعمل نوت وبتعمل حاجه اسمها فير دو بيلون. يعني ايه فير دو بيلون؟ يعني انت بتعمل ايفالواسيون. يعني ايه ايفالواسيون؟ بتعمل تقييم كده. والله انا شفت الكلمه دي فانا هكتبها علشان انا ايه؟ بشوف الكلمه رايحه فين وجايه منين. بكتب الحاجات المهمه عشان اعمل عليها كده هايلايتر كده او بتعمل عليها علامه عشان تقدر تفتكرها بعدين. الحاجات المهمه. طيب يلا ندخل على ثانيا. داكور. نيميرو 2 حرف مركب ياتي بعدها حرف الجر. نفس الكلام اللي هو ايه؟ نفس الكلام اللي بريبوزيسيون دي ليو كومبوزي. مركب يعني ايه؟ كومبوزي. حلو. يبقى بري دو قريبا من. بري دو لو ليسي اي بري دو لا بانك. مدرستي قريبه من البنك. الله تحفه. طب بعيده عن loin de. loin الاو مع الاي بتتنطق ايه؟ او بلس اي و. تحفه. يبقى لا جار اي لوان دو ستاد. خلي بالك هنا في تريكايه. دو هنا اصلها دو اصلا، بس خلي بالك هناخد الجزئيه بتاعت دو اتحولت لي اصلا عشان بياتي بعدها حرف الاسم ياتي بعده ويصبح دو. يتغير دو لو هو ايه؟ لو هو ماسكولان طبعا. يبقى ستاد هنا اصلها ايه؟ ماسكولا. à côté de. خلي بالك في هنا accent grave. à côté de يبقى ايه؟ j'habite à côté de l'hôpital. انا ساكن جنب المستشفى. بس كده. الله تحفه جدا. يبقى اقولها تاني. près de loin de à côté de. يبقى de ده حرف الجر. جميل جدا. طب بيتحول مع مين؟ ما يتحول مع الماسكولان. بيتحول لايه؟ بيتحول لدو. تحفه جدا جدا جدا.
نكمل يا اصدقائي. الدو بقى اللي احنا خدناها فوق، ها لي زارتيكل كوا بارتيتيف، ادوات التجزئه. ها نخلي بالنا لا بوست اي لوان دو ليسي، ها دو كلوب، دو ستاد، ها دو جاردان. تحفه. طب دو لا اللي هي لا فورم فيمينا، الجزئيه الفيمينا، ها لا بانك اي لوان، يبقى لا بانك هنا ايه؟ ها لا بانك اي لوان داكور دو لا ميزون دو لا جار، يبقى جار وميزون هنا فيمينا. الله تحفه. ها de l'apostrophe يبقى devant les voyelles زي ايه مثلا؟ ال A, E, I, O, U, Y. طب الاش يا مسيو، انا سمعت قبل كده الاش من الفويل. لا هي مش من الفويل يا حبيبي، بس هو نوع من انواع الاش ميي داكور. دونك الدي بقى، الدي هنا ايه اللي حصل لها؟ ها دي يبقى pluriel. pluriel يبقى la banque est loin des musées و des jardins. des jardins. نكمل. عندنا حرف الجر دو يبقى كما هو ولا يتغير شكله امام بقى، زي ما احنا خدنا كده صفات الملكيه اللي هي ايه؟ مون مامي تون تاتي سون ساسي نوتر نوتر نو فوتر فوتر فو لور لور لور. وبعد كده زي مثلا جابيت دون مون ايكول، وبعد كده اسم العلم جابيت لوان دو رومي. ادوات النكره اون او ان او دي، زي مثلا لا بوست اي بري دون ايكول. او صفات الاشاره اللي هو سو وسيت وسيت وسي. La poste est à droite de ce magasin. وعندنا حرف الجر chez. l'école المدرسة est loin de chez moi بعيدة عن منزلي. chez moi معناها منزلي أنا، حاجة عايدة عليا أنا. أسوان est loin de طنطا، يبقى أدوات المدن المؤنثة. نكمل. حرف الجر الآ يتغير حسب الاسم اللي بعده، يعني آ زائد اللو ده كله ده اسمها أدوات لا كونتراكتي. les articles quoi contractés، يبقى بقول A plus le O مفرد مذكر، زي مثلا ايه je vais au club انا رايح النادي. ها à la يبقى je vais à la gare. à la gare هنا في A طبعا. ها à l'apostrophe je vais à l'école. ها j'aime aller au musée رايح الميوزي المتاحف. تعالى بقى نحل البانك دو جرامير داكور. ما ميزون سو تروف لو ليسي. مبدئيا لو هنا جميله جدا، يبقى هل اختار اكوتي لو؟ لا. لوان لو، بري دو، يبقى دي غلط ودي غلط. تعال نشوف لوان و ديريير. هل لوان ينفع؟ لا يبقى ديريير. تعال نطلع كده ونتاكد برضه. ها يبقى مين اللي ينفع معاهم؟ اولا حروف الجر جميل جدا، يبقى ايه؟ ديريير. خلي بالك من حاجات زي كده. ننزل بسم الله. دونك دو لو ستاد اي ا droite. لو ستاد اي ا droite نقط اوبيرا، يبقى هختار ايه؟ دو لا. جميل جدا. مبدئيا الاو ده من الفويل زي الا او الاو او الاي او الاو او الاي. جميل جدا. يبقى ا droite ا droite à droite de à droite de là. جميل جدا. وهنا كلمه ايه؟ مبدأ فويل 3. le livre et la table يبقى sur على طول بشكل شياكه جدا. sur. il y a une table à côté نقط poste. تاني il y a une table il y a une table à côté d'accord et devant pardon et à côté ها poste. poste هنا كلمه ايه اصلا؟ تعال نشوف البوست معناها ايه. هي كلمة فيمينا لا بوست، يبقى اختار ايه؟ دو لا. دو لا بوست. دو لا بوست. 5. لا بيبيوتيك اي دوفون. ها دوفون بارك. دوفون ها هنشوفها كده دوفون. تعالى نشوفها فوق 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 فوق. دوفون يبقى هنا المفروض يكون في ايه؟ ادوات النكره المعرفه او الممامي او طنطاتي او كومسا، يبقى او سي او ست او سي. يبقى ايه؟ لو على طول وانا مغمض. 6. لو musée est à côté de او d'apostrophe او de gare يبقى de là. de là عادي جدا. ها 7. la voiture est à côté feu tricolore. tricolore يبقى اختار ايه؟ du. يعني امام اشاره المرور. 8. le café est loin. ها هنختار ايه هنا؟ ها في اش يبقى de là. عظيم قوي.
9 l'hôpital est près bibliothèque. Bibliothèque هنا féminin يبقى هنختار ايه de la bibliothèque. De la quoi bibliothèque. Du trottoir. جميل جدا. La métro et les deux voitures. الموتو باردون et يبقى ايه entre ما بين. وentre بيجي بعدها ايه les articles définis. حلو قوي. 13 le club est نقط de la maison. Le club يبقى ايه devant يبقى de là يبقى هنختار ايه près de la maison. Près de la maison. Je suis parc. Je suis parc يبقى ايه devant dans près du parc à côté يبقى près du parc قريب من البارك عشان هنا في الارتيكل كمان. 15 Monsieur Ro d'accord et l'autobus يبقى ايه et l'autobus يبقى et dans l'autobus à côté à gauche نا يبقى entre l'autobus. entre بين ولا dans طبعا في l'autobus. 16 ma maison d'accord et la gare. Ma maison et la gare يبقى هقول ايه à côté à droite loin la gare devant la gare à gauche de la gare à gauche de la gare et à gauche de la gare ولا devant la gare بشكل سهل جدا جدا ان شاء الله. عندنا تاخد بقى جزئيه الصفات الاعداديه داكور اللي هي les adjectifs numéros hors Dieu داكور. خلي بالك مهم جدا جدا تفهمها قوي قوي. مثلا يم فبنحط الرقم بتاعنا بالكتابه بالشيفره وبعد كده بنضيف المقطع ده. فبقول لا دوزيام الثاني تخوازيام الثالث داكور. اذا انتهى العدد بحرف الاو يتم حذفه يبقى بنحذف الاو طبعا وبعد كده بنضيف ايام عادي يبقى ايه كاتريام او كانزيام. اذا لو في حرف اخره او فبشيله لو حرف مش في اخره او بضيف عادي. بالنسبه لعدد 9 بيتم تحويله لاف الى في يعني ايه بقول 9 يبقى نوفيام الكلام ده يتكتب. 5 يبقى ايه سانكيام الكيو سانكيام الاعداديه ديريير يبقى ايه هقول ايه الاخير ومؤنثها ايه ديريير بحط المقطع الاو ار او وبعدين الاكسون جراف بقول ار فبقول dernière او لو هو مؤنثه والاول première زي ما هنا كده الان يتحول لبروميير مذكر première يبقى المقطع الاو ار بيحول ل ار او بعد كده اكسون جراف شفتها كده. deuxième second d'accord deuxième. تعالوا نحل. numéro 1 tout le monde passe devant Emma. الدنيا كلها عدت ايما ايما داكور يبقى هي الاخيره. هقول ايه لا سيزيام لا بروميير لا دوزيام لا دي تي ايه ده دونك Donc, تعالوا بقى نحل عشان نتمرن اكتر واكتر. Numéro 1 tout le monde passe devant Emma. Elle est la sixième يبقى كل الناس عدت على إيما يبقى هي الأخيرة. فنكتب كده la sixième, la dernière, la première حتى la première الأكسون عكسها مش كده. la deuxième نفس الكلام. la dernière غلط. الكتابة هنا غلط. dernière مفيش التي. والأكسون على العكس. 2 Maxime arrive وصل avant tout le coureur وصل قبل المتسابق او قبل الكورeur اللي هو العدائين كلهم يبقى هو ايه le premier وماكسيم ماسكولين. je suis او je lis ce livre pour ايه pour 3 fois pour la quatrième pour la 4 pour le premier fois دي الاول مره. 4 le نقط سبتمبر يبقى ايه le 1er septembre, là, le 2 septembre, 3e, 4e, là, le 2 septembre, c'est mon anniversaire. 5, il y a un garçon dans la classe. Il y a un garçon, là, il y a gamme, il deuxième, 13, 16, 16e garçon, là, il y a 6 garçons, 16 garçons dans la chorale.
6 مارك arrive toujours بيوصل دايما à le premier يبقى الأول. نكمل ندخل على جزئية الأفعال مهمة قوي وبنحب جزئية الأفعال جدا وأسهل حاجة مهما كان بيقول لك اللي هي صعبة مهما كانوا يقول لكم اللي هي معقدة لازم تحفظها. الموضوع ده محتاج يعني يكون دماغ رايقة كده وهتفهم الدنيا إن شاء الله خالص. طبعا عندنا أفعال مهمة جدا عندنا verbe marcher و tourner و prendre و avancer و d'accord و traverser. مبدئيا verbe prendre ده troisième groupe d'accord. فنخلي بالنا من التانيين بقى. التانيين طبعا الالفان بتاعتهم او اس او ان اس او زد او ان تي يبقى النهايات بتاعتهم المجموعه الاولى او اس او ان اس او زد او ان تي. حلو قوي. فهقول كده وانطق كده مع بعض جو مارش tu marches il ou elle ou on marche nous marchons vous marchez il avec s marche. تاني je marche tu marches il ou elle ou on marche nous marchons vous marchez il avec s marche. حلو قوي. طب tourne je tourne tu tournes il ou elle tourne nous tournons vous tournez il avec s tourne. حلو جدا. طب prendre je prends الدي مع الاس ne prononce pas خلي بالك je prends tu prends il ou elle prend nous prenons vous prenez il avec s prennent et le ent se ne prononce pas. Donc verbe avancer j'avance tu avances il ou elle ou on avance nous avançons vous avancez il avec s avance. جميل فقول تاني كده j'avance tu avances il ou elle avance nous avançons vous avancez il avec s avance. حلو جدا. traverser je traverse d'accord. Tu traverses il ou elle traverse nous traversons vous traversez il avec s traverse. تحفة. تعالوا نحل كده وقبل ما نحل كمان بعد ما نخلص هنراجع عليها تاني. pour traverser عشان تعدي d'accord الشارع. وخلي بالك هنا ما فيهاش غلطة هنا pour plus دايما verbe à l'infinitif. verbe quoi à l'infinitif comme manger danser écouter répondre comme tu veux d'accord. فبقول pour traverser la rue on بنعمل ايه marche على fin ENT ONS EZ ES لا يبقى marche عادي عشان ال on محلها محل ايه il و elle. تحفة. de vous نقط à gauche vous نقط à gauche يبقى ايه بالظبط nous نقط à gauche. تحفة. فبقول vous يبقى ايه على fin EZ يبقى ايه tourner verbe ايه tourner نفس الصوت على فكرة. 3 pour aller au lycée عشان تروح المدرسة je prends يبقى هختار ايه تعالوا ننزل كده je prends على fin DS يبقى فين يبقى دي بتيجي مع je و tu خلي بالك. 4 les enfants يبقى اللي بعدها ايه ENT لان les enfants محلها il avec s يبقى ايه marche ENT. le taxi يبقى محلها محل ايه il عاوزك تحلل كده وانت بتذاكر يبقى avance ENT ER EZ لا avance عادي ساده مش محوله d'accord. 6 tu نقط la rue de la gare tu prends يبقى ايه نفس الحكايه اللي انا قلتها فوق بالظبط. تعالوا نقرا كده تاني. verbe marcher je marche tu marches il ou elle marche nous marchons vous marchez il avec s marche. تاني tourner je tourne tu tournes il ou elle tourne nous tournons vous tournez il avec s tourne. verbe prendre je prends tu prends il ou elle prend nous prenons vous prenez il avec s prennent. حلو. avancer j'avance tu avances il ou elle avance nous avançons vous avancez il avec s avance. je traverse pardon tu traverses il ou elle traverse nous traversons vous traversez il avec s traverse. نكمل صلى على النبي دايما. دونك ندخل بقى في جزئيه مهمه جدا هي les moyens de transport وسائل المواصلات. بناخد مع وسائل المواصلات حروف الجر اللي هي البار والان يبقى بار والان. جميل جدا. خلي بالك وركز جدا عندنا الأ وسيله مواصلات بسيطه مكشوفه مش عليها اي غطاء زي مثلا افيلو اموتو بيسكليت داكور. وهنا طبعا سيرا على اقدام ابي بي على رجل. يعني مثلا je marche او je vais à l'école à pied انا رايح المدرسه على رجليا. وسيله المواصلات غير مسبوقه باداه ما بتكونش وراها ايه اداه زي en bus en taxi en scooter.
وبعد كده بار مسبوقه باداه زي لو ولا والابوستروف لي، بار لو بوس، بار لو سكوتر، بار لو تاكسي، ما عدا بار افيون وبار باتو. خلي بالك بار افيون بار باتو، اكتبها داكور، بار افيون بار باتو. وجميع الوسائل دي كده طبعا بتاخد فيرب prendre، je prends، tu prends، il ou elle prend، nous prenons، vous prenez، il avec s، elle avec s prennent. خدناها الجزئيه دي. فبقول كده je prends le train pardon، je prends le train، je prends او j'aime prendre le métro، بحب اخد المترو. حلو جدا. تعالوا نكمل. ها il se déplace، هي بتغير le métro ولا un métro ولا en métro ولا par métro. خلي بالك تعالى نطلع كده ونراجع. ها بقول كده بوس يبقى en métro عادي، هي غير مسبوقه باداه. دو j'aime aller au lycée بوس، يبقى en بوس ولا le بوس ولا par بوس؟ لا هختار ال en بوس. تعالوا نطلع كده ونشوف. ها بوس مبدئيا متغطيه. تاني حاجه هي مش مبدوءه بارتيكل اللي هي محدد. j'aime aller au lycée le bus، يبقى par le bus. حلو جدا. j'aime prendre métro، prendre يبقى ادوات المعرفه او النكهه او الملكيه. حلو جدا يبقى ايه le métro. حلو جدا، سهله جدا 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 ولذيذه حتى، يعني هي مش محتاجه اي افتكاسات، مش محتاجه محتاج انت تعرف تاخد مع دي ايه ومع دي ايه ومع دي ايه بس. تاني كده il se déplace هي بتغير d'accord en métro. j'aime aller au lycée نقط بوس يبقى en بوس لو هي مبدوءه بارتيكل او محدد زي ايه par le طبعا. واخر حاجه prendre دايما بترجم معاها les articles طبعا، ادوات النكره un او in او دي او le la l'apostrophe اللي او mon mamie ton tati ton ça c'est notre nous votre vous leur. الدنيا كلها سهله بسيطه الحمد لله. عندنا ادوات الادغام اللي هي ايه او على الابوستروف. تعالوا نكتبها. ادوات ايه الادغام لكونتراكتي او خدناها فوق. ها او على الابوستروف. معلش انا بكتب بصباعي فالخط ما شاء الله جميل. عندنا يختفي في الان خلي بالك اتر ديغويزي، اتر ديغويزي داكور يتخفى فيه. فبقول ايه الاو طبعا لو هي فيمينا، الاس طبعا لو هو ماسكولا او فيمينا طبعا هشيل الاو طبعا لو هو ماسكولا، والاو اس طبعا للفيمينا. فاقول كده تاني جو سوي ديغويزي ان بيلوت، انا متنكب فيه زي بيلوت داكور. تاني جو سوي ديغويزي ان il est déguisé en médecin d'accord. médecin اللي هي ممرضه. se déguiser en d'accord, verbe pronominaux. Je me déguise en pompier d'accord, منطفي. il se déguise en médecin. être en retard هو متأخر، فأقول mon copain est en retard أو Jean et Marc ils sont en retard. يبقى هم être en retard ده expression. avoir du retard d'accord، فأقول le train d'accord de Nice à du retard متأخر أو l'avion du Paris à 1 heure du retard متأخر. تعالوا نكمل كده. هقول منى est déguise. منى دي بنت يبقى déguisée دبل او. طب لو هو ولد واحد يبقى او بس. mes amis أصدقائي ceux en profession يبقى déguisé فعلى فان ايه اس طبعا عشان هنا مسكولة ما ينفعش ازود الاو. 3 nous sommes هنا ايه نقط retard يبقى en retard. خلي بالك être en retard هنا verbe être وهنا en وهنا retard طبعا verbe être en retard. l'avion du Paris ايه اللي حصل ولا en du retard ولا ايه en retard. خلي بالك l'avion de Paris نقط ايه d'accord. خلي بالك du retard d'accord. très bien. donc نكمل جزئيه l'interrogation. ركز معايا جدا جدا جدا. الحاجات دي اصلا مهم جدا يعني تفهمها اكتر وتحل عليها اكتر. الحل كتير من غير اي مذاكره من غير اي حاجه ملوش لازمه. كذلك الامر لو انت مذاكر وما حلتش كتير فهو ملوش لازمه دكار. يلا بينا. دونك تعالوا بقى نركز في l'interrogation جزئيه الاسئله. ازاي اسال صح en français. خليك بقى رايق كده وراسي وجامد قوي قوي. عندنا السؤال بتاع كون ده تحديد زمن غير محدد بساعه. يعني الكلام ده كله مثلا لا فيت اسم دي تقني كون لا فيت امتى الحفله. فهرد عليه طبعا
La samedi est 4 mai. Ou ce soir, nous visitons notre oncle. احنا هنزور عمنا. Compter la fête. D'accord? Ou quand on que tu vas visiter هتزور امتى مثلا. D'accord? Donc عندنا او طبعا هو جزئية جزئية السؤال بتاع المكان. La poste est loin du lycée. Où est la poste? فين البوست؟ Le livre est sur le bureau. Où est le livre مثلا؟ Je vais de Paris, de viens ou d'où, d'accord, tu viens, d'accord? Ou je passe par la poste, par où tu passes, d'accord? يستخدم حرف de أو البار، d'accord؟ بنضعهم قبل أداة الاستفهام ou. تعالوا نحل كده. بس عندنا جزئيتين برضه في أي ساعة. à quelle heure, à quelle heure, d'accord? J'arrive au lycée à 6h30. À quelle heure tu arrives au lycée? أنت هتوصل المدرسة. أو la fête commence à 18h أو 6h الساعة 6. À quelle heure commence la fête? إمتى الحفلة هتبدأ؟ d'accord؟ عندك الأجزاء دي تقدر تستخدمها وتقدر تسأل عليها. comment كيف الحال؟ بتسألها وسيلة المواصلات أو الحال أو الوصف. مثلا comment tu t'appelles? je m'appelle كذا. comment vas-tu au lycée? بتروح ازاي المدرسة؟ je vais au lycée à pied ou en bus, par le bus, comme tu veux. عندنا comment vas-tu أو comment ça va? je vais bien, ça va bien. بسأله عن الحال. عندنا comment il est. بتسأل عن الكاركتر بتاعه. الكاركتر il est bavard, il est intelligent, ذكي, il est actif, حيوي كده. d'accord؟ تعالوا بقى الكلام اللي احنا خدناه ده مهم جدا كعلميا، بس الاهم من الكلام ده اللي هو الحل عمليا بقى. داكور؟ دونك بسم الله. عندنا نيميرو 1 طبعا. se trouve la place تانية. داكور؟ d'accord, la place طاهر. que se trouve quand où، يبقى où عشان انا بدور على مكان معين. كمان الحاجه اللي هتاكد لي الجزئيه دي هو الفيرب نفسه. où se trouve. se trouve verbe se trouver أين أجد. d'accord. 2 نقط vient-il، يبقى d'où vient-il. 3 passe-elle، يبقى que passe-elle أو par où passe-elle أو où passe-elle. لا، يبقى que passe-elle. d'accord. 4 il est bavard، يبقى comment aller. هو ايه شخصيته عامله ازاي، الكاركتر بتاعه عامل ازاي. 4 d'accord. et bavard يبقى comment طبعا. 5 heures يبقى à quelle heure. à quelle heure. تعالوا نشوف كده نركز. يبقى الدبل ال، خلي بالك عشان ممكن يجي لك سؤال دلوقتي يلخبطك. à quelle heure. 6 نقط animaux préférez-vous، يبقى quel animaux. quel animaux. جمع مذكر masculin pluriel، pardon فين masculin pluriel. 7 tu vas à la mer. pourquoi tu vas à la mer. où tu vas à la mer. que qui. pourquoi ليه رايح البحر. ليه رايح البحر. 8 temps fait-il، يبقى et en France en janvier. الجو بيكون عامل ازاي في باريس en janvier. quel temps fait-il. quel temps fait-il. quel temps fait-il. ده expression على طول عن الطون، عن الجو بيكون عامل ازاي en français. 9 donc نقط chanson préférées-tu، يبقى quelle chanson tu préfères أو préfères-tu. أنت بتحب أي أغنية. 10 d'accord tu aimes. qu'est-ce que tu aimes. أنت بتحب إيه. qu'est-ce que tu aimes. الجزئية دي خدناها في سنة أولى. 11 d'accord. en été tu fais quoi. en été tu fais quoi. بتعمل إيه. 12 نقط éléments de la nature tu aimes photographier. quel élément d'accord de la nature. يبقى هنا جمع مذكر، يبقى quel élément d'accord de la nature tu aimes photographier. ما هي طبيعة أو ما هي العناصر المواد بتاعة المصور. نكمل. دونك مهم جدا جدا نخلي بالنا. صيغة الامبيراتيف. داكور. الامبيراتيف مهم جدا جدا، خلي بالك منها. يكون الامر من تصريف الفعل في المضارع مع تو او نو او فو. داكور. تو او نو او فو. نحذف طبعا الضمائر طبعا وبنخليها بقى بالاجزاء بتاعتنا. يعني مارشي ده فيرب الانفينيتيف. نقول ايه. مارش
fini أو marchons أو marcher أو fini, finissons, finissez أو écrit écrivons, écrivez. d'accord. خلي بالنا جدا نكتب الجزئيه دي قوي قوي في الكشكول بتاعنا حالا، يعني مهم قوي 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 ما تتلخبطش فيها. يبقى مارشي مارش امشي. d'accord. marchons marcher او fini finissent finissons finissez او écrivons écrivez. مهم قوي قوي ما تتلخبطش فيها. بعد كده بنحذف حرف الاس طبعا مع ضمير التو فقط. d'accord. زي ما احنا واضح قدامنا هنا. d'accord. marche fini écrit. d'accord. مع جميع الافعال فعل الي المجموعه الثالثه verbe ouvrir courir recourir. d'accord. او recouvrir. d'accord. décrire offrir s'offrir courir او accourir. d'accord. donc تعالوا بقى نحل الجزئيه دي. مدام نقط هتكون ايه؟ مدام مكانها elle يبقى avance على طول، يبقى avance vers le feu tricolore. de mes enfants. d'accord. mes enfants نقط يبقى محلهم محل الايه؟ الاي avec s يبقى ايه؟ roule. جميل جدا. 3 ها d'accord. هاني باردون مش ها دي صيغه من اصوات البرونونسياسيون ملهاش دعوه علاقه، هي اسمها هاني يبقى مكانه محله ايه؟ il يبقى ايه؟ مارش. حلو جدا. 4 نقط la soirée avec famille يبقى passer passons passe la soirée avec ma famille. هقول هلا ايه؟ هل بنقضي يبقى passer avec la famille يبقى passons la soirée avec ma famille. très bien. يبقى passe ولا passer ولا passons ولا passe على fin انت لا passons عشان ده امر. 5 فانا et سوها يبقى هما دول جمع يبقى ايه؟ elle avec s يبقى ايه؟ écoute. ال ENT se ne prononce pas خلي بالك. 6 نقط au self à midi يبقى ايه؟ nous mangeons لا mangeons au self mange mange au ENT ER لا يبقى mangeons عشان هنا ايه؟ على impératif ده صيغة الأمر ما ينفعش تلخبط فيها. 7 le أو la première ده جمع او المؤنث بتاع لو بروميير طبعا الاولى rue à droite يبقى ايه؟ هنختار ايه؟ prend اس ولا prend ولا prenne ولا prendre؟ هنختار ايه؟ هنشيل الاس طبعا يبقى prend ولا prend طبعا. 8 d'accord. tout droite puis tourne à gauche يبقى va aller allons طبعا. إما نقط au supermarché. إما إيه اللي هيحصل معاها؟ aller au supermarché يلا روحي السوبر ماركت. donc 11 le guide d'accord le musée égyptien. visite à la fin ENT ولا ES ولا visitons طبعا. 11 messieurs en France cette semaine يبقى partez أو أو part à la fin ENT لا ما بتتنطقش يبقى partez. mes élèves الطلاب d'accord vont d'accord devoir scolaire يبقى ايه؟ faites ده مع الفو. d'accord. donc 13 d'accord il dit à Samy au restaurant يبقى ايه؟ regardez le restaurant au restaurant d'avant. d'accord. ou regarde à la fin D pardon. d'accord. 14 ne نقط pas de gâteau يبقى اختار ايه؟ ne mangez pas de gâteau طبعا الأزد عشان هنا صيغة الأمر. 15 نهى نقط à ta place يبقى ايه؟ va aller à ta place روحي لمكانك. 15 allons au parc aller يبقى هنختار ايه؟ allons طبعا عشان الباقي ده تصريف طبعا بتاع الفعل بس هنا مش بيتكلم على ايه؟ على صيغة الأمر يبقى allons طبعا. ندخل على الجزئية اللي بعديها. le féminin d'adjectif de profession مهم قوي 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 ولذيذة جدا جدا جدا. un avocat ضفنا ايه؟ ضفنا الاو. un professeur وضفنا الاو بس هنا ايه؟ نفس النطق يبقى ايه؟ un professeur une professeure ضفنا ايه؟ ضفنا الاو بس نفس البرونونسياسيون.
نضيف الاسم الذي اخره حرف او يبقى كما هو، زي مثلا ان فوتوغراف، une photographe. غيرنا ايه الارتيكل un pilote d'accord اللي هو الطيار، une pilote d'accord un vétérinaire طبيب البيطري، une vétérinaire un journaliste une journaliste. يبقى غيرنا الارتيكل بس الان غيرناها لايه للune. يبقى تاني un photographe une photographe un pilote une pilote un vétérinaire une vétérinaire oui طبعا un journaliste une journaliste. ال ER طبعا بيتحول للمقطع ده زي لو بروميير طبعا un fermier infirmière un cuisinier un cuisinière un boulanger un boulangère. ده طبعا المقطع الأوز زي مثلا vendeur vendeuse vendeur vendeuse. المقاطع دي مهمة جدا. un coiffeur une coiffeuse un coiffeur une coiffeuse طبعا. الاسم الذي آخره أو تور داكور تريس زي مثلا acteur actrice أو un directeur un directrice. وبعد كده طبعا الاسم الذي آخره ان يتحول لان زي مثلا un pharmacien un pharmacienne داكور أو égyptien égyptienne. هناخدها طبعا مع الناسيوناليتي. دونك اخر جزئيه معانا هنا الاسماء تبقى كما هي داكور عند التانيث زي مثلا ان ميدسان اون ميدسان ان بومبيي اون بومبيي اللي هو الرجل الاطفاء او امراه الاطفاء بقى طبعا. دونك نيميرو 1 مارتان بيحب ايه؟ مارتان ام اتر ايه افوكا. مارتان ده ايه ولد ولا بنت؟ مارتان طبعا ولد. يبقى افوكات ولا فوتوغرافي ولا ارتيسيان ولا ميدسان؟ يبقى فوتوغراف عشان الاو يبقى ما بتتغيرش. مون امي وانا اي اكتور بومبيي انفيرميي بيلوت لا بومبيي طبعا عشان الاو ار ما بتتحولش زي ايه الكلمه المؤنثه بومبيي داكور خلي بالك. لي بارون الوالدين سامي سون اي فوتوغراف كوافوز ميدسان. خلي بالك لو الجروب فيه ولد وكل الجروب بنات بتخلي التدريبه بتاعتهم او التركيبه بتاعتهم للولد. زي مثلا انا مش هحولها لبنت لا هخليها نفس الكلام لولد. زي مثلا هنا كوافور فوتوغراف باردون داكور. سي فام سون اي كوافوز البنات دي كوافوز ولا فوندور ولا ميدسان ولا كويزينيي؟ لا طبعا شانتوز. 5 ceux نقط vont de artistes يبقى acteur vendeur journaliste و chanteur. يبقى ceux هنا vend des articles يبقى ايه ceux هو بيبيع الادوات يبقى هو vendeur طبعا. ما camarade déguise en زميلتي متنكبه في cuisinière pilote لا طبعا cuisinière عشان هنا مؤنثه. très bien. ندخل على حالة الطقس داكور. دونك حالة الطقس السؤال بتاعه quel temps fait-il aujourd'hui أو quel temps il fait aujourd'hui. نفس الصيغة طبعا عندنا الردود بتاعتنا بقى il fait beau mauvais froid chaud أو le temps est زائد الصفة beau mauvais froid chaud أو le ciel est bleu gris clair couvert أو il y a زائد أدوات التجزئة طبعا du soleil du vent de la pluie بتمطر أو il n'y a pas زائد الدو طبعا زائد الاسم de soleil de vent. تاني يبقى الأسئلة بتاعتنا بتكون عاملة quel temps fait-il أو quel temps il fait d'aujourd'hui الجو عامل النهارده فجاوب على نفس الليسته دي. il fait زائد بو جميل موفي وحش فخوا برد شو حر او لو طون اي زائد الصفه بو موفي فروا شو او لو سيل اي بتمطر بقى بلوي او جري او كلير او بلو صافيه الدنيا مش تمام مغيمه داكور. il y a زائد ادوات التجزئه زي مثلا دو لا ودو لابوستروف دي طبعا دو سوليي دو فون او دو لا بلوي او il n'y a pas ما فيش لا توجد زائد الدو زائد الاسم طبعا بتحول طبعا ادوات التجزئه ادوات التجزئه بيحولوا لدو زائد دو لا دو لابوستروف ها داكور و دي طبعا داكور. فبقى نحول كده نقول دو بتحول ايه لدو على طول داكور. نكمل على الجزء اللي بعديه. دونك تعالى بقى نركز في حاجه اسمها مهمه جدا اسمها لي فيرب امبريسيونيل. فيرب بريسيونيل
personnellement يعني شخصي، verb غير شخصي. يعني مثلا verb زي pleuvoir ناجي داكور او il pleut دايما بيجي مع الضمير واحد بس هو الإيل. ما ينفعش خالص استخدم مع جو ومع تو ومع نو ومع الفو الإيل افيك اس ال افيك اسم، لازم استخدمه مع ضمير الإيل فقط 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 فقط. طب تعالى نحل كلاما داكور عشان نقدر نشوف الجزئية دي الحل بتاعها هيكون عامل ازاي اصلا. مثلا عندنا نمرو 1، ركز مع السؤال حلو قوي. il نقط شو، فاذا احنا خدنا قبل كده اللي دايما il بعد كده في بعد كده الصفه، يبقى il fait chaud. نمرو 2 مثلا temps fait-il، يبقى quel temps fait-il مثلا. 3 le temps نقط mauvais، دايما temps دايما بيجي بعديها verbe être، يبقى ايه. دايما لو انت طالب في سنه ثانيه او اولى لازم تعرف الافعال الاساسيه، لا كونجيجاسيون دو لا فيرب مثلا بازيك، يعني الافعال الاساسيه لازم تكون عارفها، ما ينفعش تكون بتقطع فيها. اخر سؤال معانا 4 il نقط de la pluie، يبقى il يبقى il y a، وبعد il y a دايما بيجي معاه ايه les articles partitifs وانا مغمض. حلو قوي، نكمل. لي سيزون المفروض نعمله فيه نعرف الفصول الاساسيه بتاعتنا زي ايه مثلا. au printemps، en été، en automne داكور، وعندنا en hiver. تعال نحل على الكلام ده. يبقى خدت بالك اللي الاو en hiver automne، خلي بالك printemps او، خلي بالك ما عدا كلهم بيكونوا الان، خلي بالك. نمرو 1 يبقى ايه été، يبقى en été شاطر. en hiver il pleut، خدناها verbe pleuvoir. printemps احنا عارفين احنا بنستخدمه لايه، يبقى au printemps. حلو جدا. printemps يبقى au printemps برضه، جميل جدا. 5 pourquoi tu vas à la mer، انت ليه رايح البحر. 6 éléments يبقى quel élément عشان pluriel. و 7 نيكولاس est d'origine هنا، فانا هستخدم بعد est d'origine جنسية فيمينا. جنسية ايه؟ نقطة فيمينا، يبقى ايه فرانسيز. خلي بالك أو ممكن تبكيها تغلطك هنا، مع ان نيكولاس ده ماسكولين بس احنا خلينا ايه دوريجين فيمينا. بسم الله. كالي تا ناسيوناليتي او كالي فوتر ناسيوناليتي، سؤالين مهمين جدا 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 بنسألهم على ايه، على الجزئية الناسيوناليتي الجنسيات. زي ايه مثلا؟ والله مثلا ممكن نستخدمها عشان احددها مثلا فرانسيز، زودنا حرف الاو ونطقنا الاس ما بين حرفين فويل بتنطق زد، فبقول فرانسيز، اسبانيول او انجليز داكور. هنا منتهيه باو تبقى بتنطق زي ما هي، بلج او روس او سويس. نكمل. ايطاليان ضفنا ايه دبل ان، ايطاليان، ايجيبسيان. صفات شاذة زي جريك أو تورك، نفس البرونسياسيون ولكن هي الكلمة مختلفة. زي بلانش، الأبيض والأبيض برضه. كلمات ناسيوناليتي كلمة مؤنثة تتبع صفة الجنسية مؤنثة، يعني مثلا جان ده مذكر اي فرونسي دي معروفة. سا ناسيوناليتي لو أنا جبت فيرب أو فكرة الناسيوناليتي فرانسيز، خلي بالك أو من حاجة زي كده. التعبير عن ديتر أو اتر دوريجين يأتي بعدها الصفة مؤنثة، مثلا جان اي دوريجين ايطاليان، مع ان جان ماسكولين بس ممكن أقول سيف اي ايطاليان، مظبوط. سيف اتر اوريجين مثلا اي دوريجين باردون ايطاليان، لأن اتر ايطاليان اتر دوريجين ايطاليان. 4 نيكولاس est d'origine française شاطر. 2 ma sœur est espagnole أو française على حسب الكلمة المظبوطة قدامي. j'habite نقط à Paris، دايما مع المدن مش البلد، المدن باريس باريس. في مدن في اكسبشن كتير جدا بس مش موضوعنا. il va France يبقى en France رايح، il va en France. عادي il va aux États-Unis جمع. طب للمسكولين للمفرد il habite au Caire. خدت بالك من حاجه زي كده ممكن تخلص عليك تلخبطك حلو قوي. فيرب فينير مهم جدا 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 للباسي ريسون
بس مش موضوعنا النهارده، هيكون ان شاء الله بيكون دايما بعديه دو طبعا. داكور، فنحكي عنه ان شاء الله. Je viens, tu viens, il ou elle vient, nous venons, vous venez, il avec S. Elle avec S viennent. تعالوا نحل عليه. Le train, d'accord. هتحل ايه بقى؟ للماسكولين بتتحول طبعا du. للماسكولين بتتحول du، خلي بالكم. فاقول le train vient, d'accord. Nous venons au NS. Avant وسلمى à la fin LLES يبقى ENT viennent. Viennent. Ils viennent parc. Parc c'est masculin يبقى du parc. Amir vient de la piscine. حلو قوي. De l'Afrique. اللي بالك. Pardon. Ça va. Oui. Ça va. Vient. Tanta. Tanta. هنختار ايه؟ Donc de. Très bien. Il vient. Canada. يبقى du Canada. D'accord. Oui. Nous allons voyager au Maroc. احنا هنسافر المغرب ce soir. الليلة. نستخدم على المستقبل لو فيتور بروش. سؤال مهم جدا وعاوزه ولد باسي. مثلا يتكون المستقبل من فيرب الي. ايه هو فيرب الي؟ لا كونجيغاسيون دو فيرب الي، تصريف فيرب الي. جو في، tu vas, il ou elle va, nous allons, vous allez, il avec s, elle avec s vont. حلو قوي. تعالى كل الكلام ده نتمرن عليه احسن واحسن. Il va finir, il va voyager, nous allons lire. احنا هنقرا، احنا هنسافر، احنا هنخلص او انا هخلص. داكور داكور. الكلمات الداليه بقى للفيرب ها في الفيتور. demain ou bientôt ou après-demain ou ce soir ou dans بعد فتره زمنيه ou prochain oui prochainement. d'accord ou plus tard. حلو قوي. تعالى نحل. 8 d'accord. numéro 1 nous يبقى nous allons voyager مثلا نفس الفكره بتاعت فوق. on va prendre دايما بعد الفيرب aller دايما بيجي فيرب في المصدر يبقى prendre. demain nous allons voyager. مظبوطه. شادي وانت يبقى انتم يبقى vous يبقى هنقول ايه؟ aller arriver à quelle heure. سهلين قوي قوي قوي. 5 سؤال رايق. dans une heure. d'accord. احمد. d'accord. احمد محلها محل الإيل يبقى ايه؟ va. très bien. 6 qu'est-ce que nous allons faire demain. احنا هنعمل ايه بكره؟ كلمات دالة على الفيتور. 7 demain ma sœur اختي انا. d'accord. s'amuse au parc. هتستمتع في البارك. يبقى هي هتستمتع، يبقى هي مش معانا، يبقى هي ايه؟ elle. يبقى va. où tu vas es. حلو قوي. passer le week-end prochain. d'accord. 9 demain بكره vous allez à la fête. يبقى vous allez venir verbe à l'infinitif في المصدر. سؤال رايق وممكن يلخبطك فركز فيه جدا. verbe aller. d'accord. بعد ما بيتصرفوا وبنشيك عليه حلو قوي بنضيف عليها ايه؟ بنضيف عليه الفيرب à l'infinitif. يعني verbe à l'infinitif بيكون في المصدر. verbe manger, danser, écouter, prendre, apprendre, comme tu veux. d'accord. très bien. donc نكمل. حلو قوي. donc 10 d'accord. ils vont passer le mois prochain. ils vont passer le mois prochain يبقى هنقول ايه؟ visiter طبعا verbe à l'infinitif. وبكده نكمل بقى ندخل في حته حلوه قوي اللي هي السيتوياسيون. d'accord. نركز فيها قوي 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 عشان ممكن توقعك. d'accord يا بطل. يلا بينا. donc تعالى بقى نركز في الاسئله الرايقه اللذيذه قوي قوي قوي. عندنا numéro 1 ton ami te demande ta professeur صاحبك te demande بيطلب منك البروفيسيون بريفيري المهنه المفضله بتاعتك. qu'est-ce qu'il dit؟ هو هيسالك ازاي. ton ami te demande نفس السؤال متكرر معلش، فهنقول كده بسم الله. qu'est-ce que tu aimes être؟ انت تحب تكون ازاي؟ او quelle est la profession de ton père؟ ايه مهنه باباك؟ او quel métier il؟ او qu'est-ce que tu fais؟ انت بتعمل ايه؟ numéro 1 وانا مغمض. d'accord. 2 tu parles انت بتتكلم de la nature عن طبيعة du travail d'un pompier. d'accord. qu'est-ce que tu dis هتقول ايه؟ il aide les médecins éviter les incidents او maladie. لا طبعا était d'accord étant d'accord les incidents. 3 tu demandes انت بتطلب
à ton ami من صاحبك son lieu idéal المكان الإيديال pour les vacances حاجة مكان روعة كده qu'est-ce que vous dites هو يقول لك إيه où tu aimes aller en vacances أو quel projet tu aimes en vacances أو où tu passes le vendredi le week-end فأقول له طبعا où tu aimes أنت بتحب تروح فين في الفاكونس 4 سؤال بقى خطير يعني tu demandes à ton ami من صاحبك de localiser la gare هو يسألك هيقول لك ايه pour aller à la gare s'il te plaît او marche tout droit لا هو بيسألك ازاي فانا هقول له ب طبعا numéro 1 pour aller à la gare 5 tu demandes à ton ami من صاحبك verbe demander طبعا la profession qu'il déteste اللي هو بيكرهها هيقول له ايه quel métier tu n'aimes pas ايه المهنة اللي انت ما تحبهاش او quelle profession préfères-tu ايه المهنة اللي انت بتفضلها او qu'est-ce que tu as souhaité اللي انت بتتمنى être او quelle profession il déteste هو بيكرهها تاني tu demandes انت بتطلب à ton ami من صاحبك la profession qu'il déteste اللي هو بيكرهها هسأله سؤال مباشر quel métier tu n'aimes pas او quelle profession il déteste هو بيكرهها لا numéro 1 انت tu indiques la nature du travail طبيعة du cuisinier qu'est-ce qu'il dit هيقول ايه طبعا il fait les bons او des bons plats بيعمل اطباق délicieux مثلا او اطباق لذيذة 7 tu demandes à ton ami بتطلب من صديقك un itinéraire pour aller au club qu'est-ce que vous dites هتقول له ايه pour aller au stade او quel sport tu pratiques او pourquoi tu vas au stade او comment est le club du quartier لا numéro 1 انا بسأله على المكان الوسيلة المواصلات او المكان بالظبط خط السير عامة يعني 8 tu demandes انت بتطلب un coureur من عداء se propose او position dans la cour قول والله la cour commence à midi je suis premier je pratique une cour à pied quelle est ta position dans la cour ايه هو المحل بتاعك انا بسأله فتاني كده tu demandes à un coureur sa position de la cour لا هنا السؤال غلط لانك انت اللي هتسأله لا انا عاوز الاجابة بتاعته هو هيقول لك je suis le premier انا الاول 9 tu indiques pourquoi tu vas au musée tu indiques pourquoi اللي بتروح الميوزي qu'est-ce que tu dis هتقول لي ايه pour voir un match عشان اشوف ماتش او pour prendre le train انا عشان اخد القطر او pour voir les statues او pour regarder un film les statues d'accord les statues اللي هو المونيمون d'accord 10 tu demandes انت بتطلب à ton ami من صديقك انت qu'est-ce qu'il y a d'accord qu'est-ce qu'il y a d'accord il y a d'accord librairie qu'est-ce que tu تقول له ايه طبعا des livres et des dictionnaires اللي موجود هناك طبعا qu'est-ce qu'il y a dans la librairie هتقول والله دي موجود فيها dictionnaire وليفر واورديناتور وكم ça عندك كتب وكشاكيل وديكسيونير معاجم لغوية d'accord كل ده بيكون في الليبراري 11 tu demandes à un ami d'accord où se trouve la gare qu'est-ce qu'il dit هيقول ايه طبعا c'est entre le cinéma et la poste ou pour regarder ou pour prendre le terrain انت بتساله او فين بالظبط هو هيقول لك سي انتر ده ما بين السينما والبوست 12 tu proposes à tes amis من اصدقائك انت بتتكلم عن اصدقائك une idée pour passer le soirée عشان اقضي ليله جميله هما انت هتسالهم ايه tu aimes passer le soir لا je vais au parc المفروض بارك ولا هقول له va au théâtre لا هقول لهم انا بقترح عليهم allons au cinéma ce soir يلا ما نروح السينما النهارده بالليل 13 d'accord سؤال مهم جدا ورايق قوي يعني tu indiques les activités la bibliothèque qu'est-ce que tu dis هتقول له ايه بالظبط je regarde un match لا طبعا je lis le roman او je fais du sport او j'achète les ou des livres مبدئيا كده الليبراري او البيبيوتيك دي المكان اللي احنا بنقرا فيه فانا اقول له je lis des romans très bien j'achète des livres بيكون في البيبيوتيك
14 d'accord tu demandes انت بتطلب à ton ami من صديقك où il nage qu'est-ce qu'il dit هيتقول ايه à la montagne à la mer verbe nager يبحر فطبعا à la mer سؤال ممكن يلخبطك 15 tu annonces d'accord tes projets pour les vacances prochaines qu'est-ce que tu dis هتقول ايه je vais aller à la mer ou je vais à l'école je vais vivre à la montagne les vacances commencent en juin لا طبعا انت هتروح فهتقول je vais à la mer 16 tu t'informes sur le temps qu'il fait d'accord qu'il fait تاني tu t'informes sur le temps qu'il fait qu'est-ce que vous dites هتقول له ايه quel temps préfères-tu ou quelle heure est-il ou quel temps fait-il وانا مغمض طبعا quel temps fait-il 17 ton ami صاحبك te demande بيطلب منك ton adresse عنوانك انت qu'est-ce qu'il dit هيقول لك ايه طبعا هقول له والله ton adresse c'est où فين بالظبط هو هيسألني كده او tu habites où انت ساكن فين donc 18 tu demandes انت بتطلب طبعا à ton ami من صاحبك pourquoi il va au marché انت ليه رايح السوق هو يقول لك طبعا pour acheter des vêtements ولا livres ولا fruits ولا cheveux طبعا عشان اشتري fruits donc tu es né aux Pays-Bas d'accord qu'est-ce que tu dois تقول ايه je suis hollandaise d'accord je suis hollandaise d'accord 20 tu demandes انت بتطلب à ton ami d'où il vient qu'est-ce qu'il dit هتقول ايه بالظبط j'aime aller au musée, je vais aller chez le médecin, je vais au parc ou je viens du théâtre. انت تروح او ton ami il vient يروح فين؟ هو يقول له انا رايح كذا. تاني tu demandes انت بتطلب à ton ami صح من صاحبك d'où il vient هو رايح هيروح فين؟ il dit quoi? Je viens طبعا هنستخدم verbe je viens d'accord du théâtre. 21 tu t'informes sur le déplacement d'accord de la gare qu'est-ce qu'il dit هتقول ايه بالظبط pourquoi tu vas à la gare pourquoi aller à la gare tu habites de la gare comment est la gare تاني tu t'informes sur d'accord de la gare le placement tu dis quoi pour aller à la gare s'il te plaît اروح منين المحطة s'il vous plaît نكمل 22 d'accord tu indiques le placement de la poste, qu'est-ce que tu dis à Tolé? C'est à 50 mètres de la gare. Je n'aime pas aller au poste, ou je vais au poste à pied, ou la poste ici. Tu indiques le déplacement de la poste. Qu'est-ce que vous dites? C'est la mètre, c'est à 50 mètres de la gare. 50 خطوة أو 50 متر لغاية المحطة أو من المحطة. 23 d'accord tu indiques les déguisements حفلة تنكرية tu demandes أو de copain d'accord copine qu'est-ce que vous dites هتقول إيه بالظبط mon déguisement est en médecin d'accord هو بيسألك le déguisement d'accord الحفلة دي هتكون إيه tu indiques le déguisement de ton copain انت بتسأله على اللي هو هيلبسه إيه بالظبط il se déguise برضه en pilote أكنه طيار 24 ton ami صاحبك te demande بيطلب منك le lieu de la fête مكان الحفلة هو هيقول لك ايه بالظبط هو بيسألك دلوقتي comment est la fête هو ما بيسألكش عن حالة الحفلة la fête c'est quand هو ما بيسألكش على ميعاد الحفلة la fête c'est où وتاني كده آخر واحدة pourquoi tu organises la fête لا هو ما بيسألكش هو مش عايز يسألك هو بيسألك هو فين فأقول c'est où 25 ton ami te demande comment tu vas à l'école qu'est-ce que vous dites هتقول له ايه mon école c'est moderne je vais à l'école au bus avec mes copines ou mon copain elle est près de chez moi ton ami te demande comment tu vas à l'école انت بتروح المدرسة ازاي je vais à l'école en bus بروح بالبوس او لو انا عاوز استخدم par فاقول par le bus 26 tu demandes à ton ami d'écrire la fête de son anniversaire حفلتك عيد ميلادك انت سوري qu'est-ce qu'il dit هتقول له ايه c'est pour l'anniversaire elle commence à minuit la fête chez moi elle est déguisée ton ami décrit la fête c'est dans anniversaire الحفلة بتاعتك كانت عاملة ازاي هو بيوصف لك هيقول لك ايه يقول لك ايه déguisée كانت حفلة تنكرية 27 طبعا واخر سؤال في السيتواسيون
tu te déplaces vélo, d'accord. Ton ami te donne un conseil. Qu'est-ce que dit? تقول له ايه؟ prendre le piste cyclable. خد مكان الموفا بتاع العجل، d'accord. خد مكان العجل نفسه. طبعا ندخل في جزئيه ال comprehension مهم قوي قوي تفهمه وتتمع عنه كويس جدا جدا. ندخل عليه نقرأ واحدة واحدة وصلى على النبي. Bonjour Salah, je suis ravi d'avoir une super copain, d'accord, égyptienne, super copine égyptienne, d'accord, ou super copain égyptienne. Je suis française, j'habite à Marseille, une grande ville au bord de la mer, على شاطئ البحر méditerranéen, على شاطئ البحر المتوسط. J'habite dans une belle maison, أنا عايش في بيت جميل جدا جدا avec mes parents et mon frère Julien. مع أختي mon frère Julien أخويا. À mon quartier C, d'accord, C. D'accord, petit et calme, صغير وكالم. Dans le quartier, il y a un parc, mais c'est هنا خالص, un cinéma et un club de sport et un hôpital. Il n'y a pas de théâtre. Pour aller à mon lycée, je marche sur la piste cyclable pour mon vélo. Pour aller en ville, d'accord, je prends le métro ou le bus. حلوة. تعالوا نحل. Dans son mail, Marion décrit بيحكي عن son quartier الحي. De Marion va en ville, بيروح المدينة بإيه؟ تعالوا نقرأ كده تاني. Dans une ville à pied, à vélo, en train, en métro. تعالوا كده تاني. Ville au port du monde, d'accord. ماشي mon quartier بوتي ماشي il y a un parc il y a un cinéma ماشي il y a un théâtre pour aller au lycée je marche sur le piste cyclable ماشي je marche sur la piste cyclable par mon vélo يبقى هو بيروح بين par mon vélo. Dans le quartier on ne trouve pas ما بنلاقيش ايه في المدينة on ne trouve pas ايه ها. Dans mon quartier il y a un parc un cinéma il n'y a pas de théâtre ما فيهاش تياتر d'accord ما فيهاش تياتر يعني مسرح. 4 dans la famille d'accord في العائلة de Marion il y a 4 personnes 2 personnes 5 personnes 3 personnes. هو عندنا ماريون d'accord عندنا ماريون وعنده بابا والده ومامته mes parents d'accord et mon frère واخوه بس يبقى هم 4 يبقى 2 و2 دكار يبقى هم 4 بيرسون. لازم افوق كده وانا بحل الحاجات دي عشان اركز. ممكن سؤال ولخبطه حاجه واحده بس توقعك تكسرك حرفيا. هنا MME دي مدام دكار وهنا اختصار ميسيو دكار. مدام ليا دكار. Pardon monsieur, je cherche la place de B d'accord. C'est près d'ici. Oui, ce n'est pas loin. هو مش بعيد d'accord. C'est le quartier, c'est le quartier de Fleur. في حي الأزهار الزهور طبعا. Prenez la première rue. خدي أول شارع à gauche على الشمال من الشمال. خدي أول شارع على إيديك الشمال. Oui et allez tout droite وكمل على طول. Après d'accord le feu tricolore بعد إشارة المرور tournez à droite. Oui لف يمين. C'est là à 20 متر بعد 20 متر. حلوة أوي الحاجة دي أنا بحب جدا جدا أقعد أوصف. Madame, d'accord, c'est en face, هو أمام de la situation de métro. Non, c'est devant le ZU. هو أمام ZU, devant. Je suis à vélo. أنا على عجلة. D'accord, c'est à combien de temps d'ici؟ هو ياخد كم دقيقة أنا على عجلة؟ vers 5 minutes نحو كده 5 minutes marche sur la piste cyclable. ولكن امشي على الخط بتاع البيست سيكلابل المكان العجل نفسه. pour arriver vite عشان توصلي بسرعة. merci monsieur au revoir مع السلامة. مدام ليا cherche تدور على ايه؟ بتدور على quartier de Fleur ولا بتدور على ايه؟ la place de Peuf. حلو قوي. 2 ليا se déplace en voiture en vélo. à vélo طبعا عشان هي بتقول لك انا همشي على بيست سيكلابل. 3
Monsieur Dupois, d'accord, conseille à l'IA de prendre ta piste cyclable, marcher sur le trottoir ou marcher sur le passage piéton l'هرب تاع الموظف ولا prendre sa voiture. لا مشي على البيست cyclable. طبعا monsieur بيديها conseil، بيديها نصيحة، يبقى conseil يعني نصيحة. حلو قوي. 4. La place du peu, d'accord, et en face est du zoo. هو devant le su, d'accord. بس هو الراجل صحح لها اللي هو devant du zoo. جميل جدا. نكمل. مارتن، بس ما تيجي ما نقراش ونحل على طول. يبقى احنا اتعودنا على جزئيه احنا بنقرا وبعد كده بنحل، وجزئيه احنا بنحل وبعد كده بنقرا. ده اللي هي التركية. انا عاوزك مثلا لو انت شاطر وعندك كلمات وعندك فوكاب تقدر تحل الجزئيتين دول وانت بتحل وانت بتقرا. لو انت ما عندكش اي فوكاب فانت تقرا الاسئله وبعد كده تحل. داكور، ما تستشكاش. داكور، الله يبارك لك يعني. اللهم المستعان. صوفي داكور ام travailler dans notre au futur. بتحب ايه تشتغل في الفيوتشر؟ بتحب تشتغل ايه دون لو ميتيي؟ تعالوا نشوف صوفي. فين صوفي اهي؟ ام اتر ميديسان. يبقى هي بتحب تكون في الفارماسي ولا اوبيتال؟ اوبيتال طبعا. صح، صيدليه هنا يعني صيدليه. 2. مسيو بريغيت داكور ام اتر بيحب يكون ايه؟ تعالوا نشوف. اتر كويزينيير، هي بتحب تكون كويزينيير، هي بقى طباخه. 3. Les parents de Martin sont et les parents. تعالوا نشوف مارتن. مارتن تعالوا نقرأ. هو دي بقى التركاية. انت بتاخد وقت، التانية ممكن بتقرأ وبعد كده بتحل على طول، فبتكون الدنيا سهلة. يعني انت بتحب تبصمج هتكون الدنيا سهلة بالنسبة لك قوي. 3. Les parents de Martin sont. الأبوين بتوع مارتن بقى كانوا عاملين ايه يا ربي؟ ماشي. Je préfère Télépé avoir un grand restaurant et dans le centre de Paris et toi Martin? Pharmacine comme mes parents. Pharmacine هتكون pharmacine comme mes parents. حلو قوي. 4. C'est un dialogue sur les professions المهن. حلو قوي. نحل الجزئيه دي؟ نحلها ولا نقراها؟ نحلها. أليكس أبيت ساكن فين؟ أليكس فين؟ أليكس موجود. فين ساكن فين؟ ساكن فين أليكس؟ ساكن فين أليكس تاني. Je viens de Nice. الله je viens de Nice au port de la Méditerranée. يبقى ايه؟ نيس فين اصلا؟ هي مش في مصر مبدئيا ولا في باريس ولا اوكار، يبقى نيس اهي. طب لو ما كانش في نيس هيختار ايه؟ هيختار باريس في فرنسا. سوري مش باريس، ان فرانس. ما ينفعش باريس عشان دي مدينه لخبطتني الله يسامحك. 2. سامي بارل. سامي بارل فين؟ او فين سامي اصلا؟ سامي il s'appelle سامي هو بيقرأ ايه؟ بيتكلم عربي. La langue officielle en Égypte، اللغة الرسمية في مصر. 3. Nice se trouve. Nice se trouve près de la mer, au port de la rivière, loin de la mer. في نيس اللي لقاه au port du monde، هو على البحر. يبقى ايه؟ loin ولا près de la mer؟ près يبقى قريب. خدنا الكلام ده في الأول. أليكس et سامي sont ايه؟ أليكس وسامي. أليكس وسامي يبقى هو un copain égyptien. داكور، أكيد كوبان. داكور، لو هو ما جابش كوبان يبقى سوبر كوبان اللي هو صديق عبر الانترنت. أكيد صديق عبر الانترنت، فهقول ايه؟ دي كوبان دو كلوب سوبر كوبان. الله عليا زي ما انا قلت لك بالظبط. كلوب كوبان دي سور انترنت هو نفس التريكه بتاعت سوبر كوبان. هي ندخل على اخر حاجه معانا هو البرودكسيون. بونجور كيل élément de la nature tu aimes؟ ايه الحاجات اللي انت بتحبها في الحياه؟ et tu as né quelle raison او saison
مثلا انت اتولدت في اي فصل، وكال تون بريفير تو، الوقت اللي انت بتفضله، اي تون يعني. وهنتكلم مثلا نقول بونجور عادي، بونجور. D'accord. J'aime. D'accord. Regarder. شاهد. Les films. D'accord. والإس. أنا اتولدت en été. D'accord. Quel temps? L'hiver. Ciao. بس. D'accord. Ah. Bonjour, à quelle ville, d'accord, tu habites? انت في اي مدينة اتولدت؟ au Caire. Comment est-elle? C'est sympa. جميلة. Où se trouve-t-elle sur la carte? En Égypte. D'accord. D'accord. وبعد كده شاو. هنا البرودكسيون برضه بنقدر نكتب الجزئيه دي عليكم واجب، بس لازم يكون في جزئيه حاجه حلوه قوي اللي هو مير وفير دو كوا. هو بيقول لك بارلي دي سي اكتيفيتي كو تو في بوندون لي فاكونس. انت بتعمل ايه في الفاكونس بتاعت الايتي بتاعك، او écris un mail à ton copain français pour lui parle de تا فات ديجويزي. اتكلمني على الحفله التنكريه بتاعتك. طبعا الكلام ده كله يتبعت لي على الجروبس بتاعتنا على التليجرام، او لو انت كتبتها بخط جميل وشكلها شيك قوي تقدر تنزلها على الجروبس بتاعتنا على الفيسبوك طبعا. الحمد لله خلصنا، والحمد لله زي ما وعدناكم الفيديوهين اتعملوا سنه اولى وسنه ثانيه. الفيديو خلص الحمد لله، شرح كافي ووافي. لو انت ما تعرفش اي حاجه في اللغه فان شاء الله الفيديو ده هيكون مناسب بالنسبه لك 100% باذن الله. مهمتك يا صديقي صلى على النبي، خلال الاسبوعين الجايين ان شاء الله هننزل امتحانات لكتب خارجيه. برافو، ميرسي وجينيال. حاجه تانية، الكشكول بتاعك يا صديقي يكون معاك ليله الامتحان. ليه؟ وانت بتشوف الفيديو ليله الامتحان انا عاوزك تتفرج على الفيديو ده ليله الامتحان برضه، علشان تقدر تظبط الدنيا عامله ازاي زائد الامتحانات، فهتظبط الدنيا بعون الله. صلى على النبي دايما. شجعنا بلايك، كومنت، شجعنا فيه. لو حابين نعمل بقى حاجات لاخواتكم بتوع سنه ثالثه، ظبطونا بقى في المراجعات دي يعني، روقوا علينا اكتر واكتر. ادخلوا على الجروب بتاعتنا على التليجرام، ادخلوا على الفيسبوك، تيك توك، انستجرام، اليوتيوب طبعا، يعني غربلوه حرفيا. الحمد لله خلصنا الحمد لله. الدنيا سهله ان شاء الله، الماده لذيذه، الماده تتلم الحمد لله. فالحمد لله. دكار. فالحمد لله خلصنا المراجعات باذن الله، يعني ان شاء الله نلقاكم على خير في الترم الثاني. دعواتكم كده معانا، ادعوا لنا كتير جدا جدا جدا، احنا محتاجين لكم، محتاجين دعاكم. صلوا على النبي دايما، ركزوا قوي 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 انتوا بتذاكروا، ربنا ما بيضيعش تعب حد. الحمد لله، اشوفكم على خير، سلام.